آسان کرا کے دیوان یا علی مدد دیس یہ مسلمان ہوں خدا اتس کیا ونو روافظن کیا ونو شیئن یہ چھو مولوی کھسن خود بہیڑ پر دبن عبدالقادر جیلانی شاہ اولاد جن وال انا للہ و انا الیہ راجعون عائشہ رضی اللہ عنہ سن اولاد تمس خاندار محمد اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمنا کرو عائشہ ہن میت گو اولاد گو اولاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھس اولاد یلو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہکن اولاد دیت عبدالقادر جیلانی رحمہ اللہ ہکن اولاد دیت یہ چھ خود بہن پہ مولوی مقتدی تھی وچو کی اچھا آسان بوزن وال تھی کیت چھا آسان بزرگن چھ کھالن رب العالمین سر ربن کر قرآن مجید سندر بیان یمس بو ویس تمس دم کور یمس بو ویس تمس دم نیچو یمس بو ویس تمس دم کور تہ تہ نیچے تہ یمس بو ویس تمس دم نہ کہین تہ یہ کم سن چھ یہ رب العالمین سن حکم یہ ہے کہ نہ کم بزرگ کرت ونی ال سے دپن چھ یہ چھ بزرگ تہ کران تل کیا چھ کران کفر سچک شرک کرن سچک گستاخی کرن اللہ تعالیٰ سے بداول جاہلیہ اور یاد چھ تھون مسلمانو یا علی مدد یا باقی چیز چھ اس دیوان یا غوث العظم دستگیر یا با یم اس نا اس نا یاز نا چھ دیوان سنی ان اندر روافظن حضرتن کتھے یم کرکے شیم چھ دیوان والله نہ شو شرک سندر گسن مبتلا رب العالمین سوچ گستاخی کرن ات بخشون پروردگار توبہ کرو رب العالمین شو بخشن وول ام شرک نشیو بار